Ve kevrê wana mezin kevr. Dortê erda bî. Eywa. Dibe robî tûl kir. Eywa. 26 dor 27 dor gêr kir. Ha hanan ha. Hanan wek zê wê wê tûl dikir hebî. Hebî hebî ne hebî. Tu nas nake? Na gede nas Deke mero. Hanuzom. Deke mero, deke mero. Tirbe çiye? Wala weke xelî gotî deke mero. Tişkî pir qolay naş vê qolay tir tine dê. Xoltikê min. Adem ne xoltike te, xokê xoltike te ne xoltike te. Dipse dibe yak barake dike, bir ha hanan ha dibe tol ke. Keske sora min e, çeleng û şêrîn e, eşqa dilê min e, navê te Efrîn e. كاكا مرحبا شطارة. الو سلام اخوي مرحبا شطارة جي. السلام شو شو على راسي والله. اوجي جيجر عفرين وابجي كاكا ما نبيتا شو بخير. جوان. جوان. جيجر عفرين دور سر تيك توك وقت بي تعليق على راسي زي كيم متابعة على راسي خلي تشتم. على راسي. كاكا كاكا جوان وجيجر. هرو نقو يك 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 بيشت افراد كيم. ام عفريني فرد بين چم؟ تو زوني فراد كي ابو فرد بين چم؟ برضه؟ شلون ما نو نو. ها حنان ها. ها حنون ها. انا بي مترجي خرج وي حنونو كيا؟ اوي غازم. حنونو مشكلة نابلية حنونك اوي حنونو كيا يعني هو قام عفريني كده بين او حنون هو يعني حنونو حنان شكوتي فرن. حنون بر ام ام جي واد ام بيش الرجع ام جي صار ما جير نوبي حنونو دبي صرخو دبي یک حنون جي براكن نو نشر حنون ما رايو نشر انا قزيم دبي یک هبی نوی گنده حنان بی. ايوه دبي روبي طول تعجه طول کر وی مازنه چه طول تعجه. طول تعجه وی چیه؟ کبری wana مازن کبر. ايه دورتê erda bî. ايوه Dibe robî tûl kir ايوه 26 dor 27 dor gêr kir. هو حنون هو ولا صار تقطع بخياساتك ارطب ببن هو جوان ها Dibe henan ava bazê çi pişê tûl taciyê ايوه 26 dor 27 dor gêr kir شو بيشي çi ويسكرون pişê ew kavra شو كيا حنون İşte em nizanin. يا سيدي ابو حنان اخويا ابو قد ما زم ابو بخ ابو بخويا ارطى نبي حنين راكن يا اخي ببن هو جون ها جون ها. هو جون جوانو Ay ايوه تجي زوني ويا كده تك تك تشكي جام خضر خم والله. ام نبين هو جيجر هو جو نو خالد جوان او كرتاسيم بري جوان ما تاسيم جوان يا ده جوان انا ولد جماعة ببن هو جوانو تمام جوا حرب كورة خوكي خلتكي و لنا نا خلتكي و اما قلت كم تنانا تخيل بقى قلنا بلو داري بلا بلا بقى كده خوكي قلت كم خوكي خلتكي تا لنا خلتكي تا Dekama. ديك تا بعدي قلت لي ديك تا مرحبا هو جوان ها شبيه خوشوش ناكا هو جوان ها ماشي 19 خيو على راسي وشو خيو سر سيم خيو Kanata serkeftin be safha kema azad. على راسي Naşer kan dam kan. اي والله سبوش Xoş ورا diqat min sata سبوش طرجي اي والله شادي مرحبا شطرف اهلا وسهلا شو حال؟ والله الحمد لله شو هذا اليوم على راسي ولا سر سليمان شادي بلكي من فرق نوز دكم دبين سر تيك توك مشهوره مرحبا جوارة على راسي شو اسمه؟ كاكا شادي نوكو ام دوك هتر ام عفريني ياك دغو فرك بك دراو كبك عند فين شبيرم تمام هو حنان هو حنانو ليك ليك انا وي حنانو كيا تبي بيستجرو والله زبرد بيسم قال نوكو أم كي واحد بينا. اري لغوندو جيو حنونايا آه. تازوني لغوندي ما جي حنونك ام كي واكيد بين قدر رحمه خولك خضر بين رحمة قدر رحمه خولك. خول مريتا كشي رحمتي بي ويجي فرد كر ام كي فرو ناكن ايوه پر لي ذكر ما شاء الله ما شاء الله قندي لي ذكر تكبي او بزريقه بي دود اري ويجي زدار ذكريونا اري يعني شقندي وا؟ شقندي ما جواك دن شقندو برو حنون وي حنوني ام تيري تكون شقندي ودركات شكيش خلطو اش خلطه ما خلطة، اش قندي خلطه ما نوحيه جنريسي يعني كتر تربي حنون شقندي وا ولا حنون بر نورتي قندي ما هيك كيم كجون حنونو معروفه نزرم ايوه طب جوري كده بو انه في بيستي تركو بيست اي قندي على قندي خوبي مو بي بيست تال قندو بيست يعني. اره ما قندو بيست امري من و چوغه دوياك بيداو دبي مهم. و چوغه لقندي ما ما بيست لا نزوم ده هو شادي هو عم بين عم بين هو شادي هو هو شادي هو نو ليناتي نو قلت بيبي خيو حنون حنون خوري نا باللازات لو باللازات دغت دبي هو حنون هو دليمن هو شادي آه. خوكي خلتكتا لنا خلتكتا شو خوكي خلتكتا انا خوكي خلتكتا خوكي خلتكتا يا لنا خلتكتا چیکیته؟ نظامی لیده که اما چكتا خوكي خلتكتا لنا خلتكتا هبي سير خوكي خلتكي منه نا خلتكتا خوكي خلتكتا لنا خلتكتا خوكي خلتكي هذيك هم مردي تسكي برقولي نوش في قولي ترتنا دي خلتكي منه. Adem ne xol dikete, xoke xol dikete ne xol dikete. Dikete, خودش طار بره. Ke min? Dikete rekiye. والله سرسري من. تا عجله وگو والله العظيم اكاتم دوير. دوير نه؟ از هين سر وي اسئله ما از بي اسئله دفكر ما هو حنون ضربك كات وي اسئله يعني برنامجي لو الله سعدي قلبي. ما ذكر معناتها حد وين. نا كمبيوتر ضربك تعمل كي حتى تفعيل بي. راماتيتا. دور خو بقاري دور قد مقاري. راماتيتا ضعيف ان شاء الله تبي. ايمن هو كوكي ايمن وي كارزوكري دجيجا. دجيجا بس. تعمل. على راسك كاش هذا سباس طارق سرسري بخيو اي والله سباس. بلا بو شعري مش واكيد بين جوار. مبارك عليك وين الدوام ده. انا زون مچو شوش بین کر مشتا حس کر دلیم پرس بی بی تلسار رش امضا کر د پی تارو محس کرن توبه کر. توبه کر. توبه کر والله. سپاس طارق ايوه سركفتن طارق كاش هادي شاد يجي بخو شاد يجي هلبستو دارود بل سر تيك توك نوفيك عندهم كوم بك شاد نه شادي. اره شادي وسو در دكابي واكيد بن سرسريم بالتوفيق اشتار جي خدت ضربه خدت ناخش لي. مرحبا اشتارم. اهلا وسهلا. شو حال؟ والله الحمد لله شلوني؟ على راسي والله. سلام راسك. طب خوش كيا؟ اب خوش فقير ما. فقيرو. اره. هورو ام دبنش ام امريكي دقارن وقت بشورك نوف مع عفرين هاي. اره. ياك فرودك ام بر بنش. والله ياك فرودك ام برد مع او حنون او حنون. او حنون نوا. اره. طيب وحنونو كيا؟ والله وحنوني انا زوم كيا بس ام شباب بدي بس دبي ياك برا كده كده برد هو حنون هو ده بتولكا. تولكا نعم. اره. وحنونو تركوب الزورياكي. ولا جورياكي خيو ولا نبيل. جميجة بسورة بيستي؟ ولا ما خدين هدي هيا. ما خدين هدي عم بسورة ذيك نعم ياكي فرق ذيك عم بينو حنونو. اره والله. راستا. تشتك دون هاد بيم. اره. خوكي خلتكيتا لنا خلتكيتا. خوكي خلتكي من؟ لنا خلتكيتا. خوكي خلتكي من؟ ديكي منا. ديكتا؟ اره. دوري هذا. على راسي. اره. اره مش خدش طار ديكتا بين خيو وسرسري بخيو. خبي خدش لا خوش ديكتا. ديكي رحمتي بيا. رحمتي بيا. خذ رحمه خذ ان شاء الله. مري وجوك ان شاء الله. صافي خدش طار زي راستا. انا كان بدي خلت كيف بدي ناخذ كده بدي ناخذ كيف. خوكي خلتكي مرة ديكي مرة ديكي مرة ديكي مرة ديكي مرة. انا اكيد. اره ماشي صعب كاكا. مش على راسي. على راسي خيو سبوستر سرسري اي والله. خدش طار. مرحبا جوارو. اهلا وسهلا. شو حال؟ الحمد لله. شو معلم؟ الحمد لله شكرا. على راسي مش كنا؟ اجا ارندي ما؟ ارندي. اجا عمارو. عمارو. يا اهلا وسهلا. لوكو ون هافولي هابن شي هابنا؟ ام هافولي هابن. ام هافولي هابن جا ماريا هابن جي. يا اهلا وسهلا. زروتش لوكو قاعد ببين ياك جوا فرودك كي ون بدبين شبه حفظرو؟ عند بين هو حنونو. هو حنونو. لا هو حنونو. وي حنونو ام بزك ام لويد بدويد قاعد وي حنونو كي اشكي. والله ايه فرع زونم هنكو جود جبشي راجو بس شكون كنت يعني زمان كوادو كنت انا زمان راجو جروا سر بيستبيوني نو بعد جو كي دي شاور في شي ما قلت دا اول ما قلت شاب گوند واد گوتن شاب واد گوتن اره دو گوتن شغ بي راجو دو گوتش بي بس نوبي گوند ما کسی اول ندش مرو يعني من مسألة هو حنون هو واشكو بيستي خدك جوريك لو شابو بواد بنا جواد شابو بجواد شورك عفرينية شورك عفرينية إذا طيب الإيماج وكيف ما قلنا وقت شابو بنت تعليق كان بيت تشجع شورك عفرينية كسا كسر ذاك يا في مسألة وجه أنا وقت هو حنون ما جي مع رقم مرة مع رقم صراحة وش هذا شورك عفرينية أو شورك عفرينية شو حرد كورة خوكي خلتكي وايا لنادي نا خلتكي وايا خوكي خلتكي وايا لنا خلتكي وايا ولا اوكي خلتك معي لنا خلتك تا خلتك معي خلتك تا نا خلتك تا ديك منه ديك معي هنوزو ديك معي ديك معي تربت شيا والله وكي خلي قلتي ديك معي ديك معي كده بلعب بلعب حد يرمي حد يرمي انا تعرف قسم الاوجه ما خوش خوش كده انا دبي خلتك من زوج مش مش عراسي مش 19 خش خيو خش خيو عراسي سبونسر كاكا مرحبا شطارم. اهلا وسهلا خويا. شو حال؟ الحمد لله شو؟ على راسي والله. تشكي بخبر اليوم؟ الشيم. الشيم. اهلا وسهلا. نكو تو مثلا ياكي هابولك تا بيشت افراد كي تفرض بيتش؟ هو حنونو. هو حنون هو. نا وي حنونو كيا تبي جور بي بي سي جور تكاتي حنون والله بالضبط اب خون زونم خون جنو جندش عفرين عفرين اره ها عفرين بس اكيد لانه غير عفرين انه بنو حنون اره اوش دغري بس جامع كل كي بعمر مازنها بي ايوه اب خو بالضبط كجن مولاي كجن عليا نزونم الشيء اره الشيء ايوه دقوت انه. هوا جي شيء بخو. أيوة. اما شكون عليه بالضبط انا زون. وش اره دروي دونش جماعة دارو بس فرض كرن ونوفيك ديش حنون بي فدبين فيرو دار هو حنون هو. وجه شيء اره ديسو شيء اره. انت متاكده احتمال هو لان آه، بالضبط عم نزون جكيا لان عم راس ناس ناكن عم كسا كن راس ناكن يعني ولا ده جو هاي حنونك كي هاي حنونك وقت وي طول ذكر هابي. هابي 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 اه. ناس ناكن نو قدنا نوس نوكم اما نوس واحد نوكم. قوتن. دقوتن. اره. ايوه يلا ان شاء الله وقت كاسي ناس كرسا كاسي شيء في ماريو دي ماريا تانا كينا في ماريو دي بوفكي جندية جواكيدي وراس حنونك وكي هبج مرة بالتعليق هذا يوزكن يوم الراس مواطن فاطمة على سي مرة بس كان مرة وابا بين مثلا هو بين ماريو كياب الشيء خاصة الشيء كراس شيء ابي وكي. ولا مو انا كي بيست. تبيستي. اره. طب تشتك دن خوكي خولتك تها لنا خولتك تها. اوكي خلت كيمنا بس ناخذ كيمنا. كيا. شو خوكي خلت كيمنا بس ناخذ كيمنا. خوكي خولتك تها لنا خولتك تها. واشوف. كاسي وكي هاي طبعا. يعني خوكي خولتك تها لنا خولتك تها. وكي تنا. شو تنا؟ انا زونم. سرطار ضرب بس نبت تشيكي. ديكمنا. ديكتنا. انت متاكد ديكتنا؟ نا خولتك تنا. اه ديكمنا. ديكتنا. ديكمنا ديكمنا. على الراس ماشي كاكا سباس كنت خيو على راسي خيو سرسري ما تجي وملاتي شي جيل سرسري خيو وقت ما ديسو قلت كاس الشيء دار كات في مارينوس كي جوش شيء ام نو بنو ام فير نو بنو حنون هو لا هو جو خو. لا مو انا كي بيستي. تبيستي. مو انا كي بيستي بالضبط انا نبيدا شيء علي. علي هو علي هو كاكا علي الشيء ودا واقو انا زما كاس الشيء راس ما هو ديو في فيديو دي كون ما ربي او حنونو كيام ام گشتون تولي ابو فيديو شباب شباب تولي بمار در كات ساعتو تا خوش و هر کس که ما حتی بداره مای ساعتو گیو خوش وک هر جورم بین دوی دام بین کنجوری و اوینج دره و قد و قد کم نبه هر شادو بختوار بن.